بسم الله الرحمن الرحيم. وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا بیا وتا تو کوئی کیدا پلانی بابا نکینی چې
دا ټول اقوال د ذکر کول ضرورت نشته البته یو قول جاری دی چې دا هغه کړه کمی کټه چې د موسی علیه السلام نه جمعې ته تولې په یو وخت کې وکیا برانی دې خو به وایي انشاء الله ولی چې ظاهر تو قران نه دا معلومیږي چې دا کټه غیر معینه مخکې د وهلو نه د گزار کولو نه مخکې دا کټه غیر معینه وه مانا دا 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 اسلام دا جنس دا پایا رہے تفسیری ماجدی دا انگریزان و سیاحان و مشاہدات و تحریرات پیش کری کم انگریزان سیالگری سیش سیاح کا پسطور کچھے ہوئے چی دنیا کی تیرین اکلی دا دنیا کی گری سیالگری بھی ہوئے اگر سیالگر د دنیا لټاوله او دا کوم تاریخي ځایونه چې دي تیر شوي دي هغه لیدلي نو دا هغوی اقوال یې نقل کړي وي هغوی لیکلي دي چې هغه کان دی چې کله موسی علیه السلام وهلی و او دا هغه چینې راوتې وې هغه اوس هم شته پنځلس فوټه دنګ دی او مخ طرف ته دا چې لږ راکوب شوی دی راکوب دی او راکو سفسفې ته نږدې د نیجا وسیع واحد کی پروت ہے فن فجر سمعت ضرب الفجر نو فن فجر موسی علیہ السلام کا اللہ فرمایا کہ اے پیغمبر او حق دا جتا نو ضرب الفجر او حق دا جتا نو فن فجر اور او کی تینا او بل جرا او کی جتا اگر سوال کرو جائزہ وسیلہ وا نیک تڑکے میں دوار تاو بڑا کرنا نا سورہ آراف کی اور سب پیتم کے اللہ نے کی فن بجا سب جلدے ہوئی کی فن بجا رب بعض مفسرین ہوئی کی یہ وقت آنا ہے بعض کو کی فرق ہے اکثر فرق ہے جائے انفجار ویریکی کی لگے لگے اوپر آوا انفجار دیر اوپر آوا انفجار سخت دینا ہو برا ہوتا ہے انفجار نرم دینا ہو برا دل تعالیٰ کٹ کٹ نعمتنا ذکر کری نزکے فن فجر سے فن فجر من حسنتا عشرتا عینا دول لس کے لئے ولی راولت ہے سورہ آراف اس نوصار کے اللہ پاک دے کا اشارہ کے لئے جائے سے بنی اسرائیل خاندانوں نے دول لس ہو اور دا کے قوموں کے اگر چھا اکبر گودت پہ جندو وسا اللہ رو خودلو تو خلط دونا کی بلی کلاش اللہ کی چاہ رکھے ہو پائے در گدین مجھے ہو گا سمود کنون کے گفے ہو دے یو شے پہ بے جی پہ سمود پراتیوی تو جسکم کنون لگی اللہ کو دلی دی وقت بس اگوی کا اللہ رو خودت جگر ختم ہے نبیاوت اللہ فرمائی قلن و شربو یعنی قلنا قلن و شربو یہ باحت سبا رہے ہیں من وہ سوئے چھپرے اور کہ فمڑت تو غیان نا شکری مکرو مکرے نا شکری لا فت غو تو غیان مکرے نا شکری مکرو اور اصولہ کرو اصولہ مصولہ پرے گڑے وڑے شارے مکرو ولا تعطو فی الارض مفسدین زکا چکلا وہ ساعت سفارات راجی فرقنا عام شی اور اس پابندی نے نبیا خلق کے قوت شہوانی اور قوت تذبیات اور قوت تذبیات در اندگی دا قوتنا پیلسان کی رو چکش خواہشات زیاد شی قہر و غضب و غصے زیاد شی اور سڑے دا سے در اندگی شی زکت آتا پرامانی دا کلچ مزید زیادہ شی بیادہ تڑی خیالات گڑھ ورشی بلکش
حضرت اللہ کا فرمائی کی فتاق مفارا ہوئے مک پر حسنہ میں جائے گی اکی نشی بلت سے ہونے گئے نگر روڑی مکر ابو حیان تفسیر کی جکر نہیں چھ دیر دینا نارنگی گی چھ دیر پر حسنہ دیر کی سنہ در پر حسنہ کو چھ حلال نہیں دے جائے گی کچھالا اللہ اس پر کرے گی یوں دے بچ مادرے کچھ مادرے کچھ مادرے کچھ مادرے جوڑے جانا اللہ کے بچے کے مفراتی نے اور کڑیو دا دعوت مسلمانانا دا بنی اسرائیل کا نو دا پدی دلیل دے چھتے چاہ وقت بھی ہو بشر کو چھے حلال دی دا بل چاہ لے نر آکا دی وَيَسْقُرْنَا وَقَلَا چِ وَيَسْتَسْقَا وَقَلَا چِ وَقُوْ بُخْتَنَي مُسَىٰ عَلَيْهِ سَلَامِ لِقَوْمِهِ قَوْمَ حَفَلَّا پدی دے کی پوچھ ہے غائبانا دا دلیل دے چھ مانتا اللہ کا اعلان کرد
من اللہ کے ادا بن خدا کی دیدن سبب کر دے رہا ہے اگر تا اللہ کی شو ذلت و مسکنا اور تو بیا دین اللہ کا کہ نور کا اسباب ذکر کیا اگر ابتداء کا عذاب تو پا رہی ہے کہ دانو اسباب کو بدلنا عذاب کو بھی باندھ دے رہا ہے شک کو وہ کچھ سے تر قران نزول ہوا ہے دے رہے کہ ان کو اگر جائے گا پتہ نہ رہا بڑا دعا و بڑا زمین کا پارا بڑا پلنا پلے والے کو دعا دے تو وہ دے جائز وسیلہ دا ورکوی کے فضل و لنا ربکا اے پی غمبرا دعا و بارا زمان لبارا رب اکبرنا نتوہو نیت سے ملا وسیلہ ورکوی کے دعا و بارا زمان لبارا لانا جائز وسیلہ حکاہت دے کی نشتا اور تو اے کہ خدا پا حق لگلانی او خود تو پیل لگلانی باننے میں وہ بخا نمسکی بہن کا انتظار کو دیر سے پرے راروانی گورو کے قرآن کے آغشتہ و کنشتہ کوئی بنا کرتا ہے کم روایات کو چی رضی اگر وہ ضعیف روایات کی نوک کے کلام کر رہے ہیں وہ بھی کیوں کو دیکھ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ ذکر مقروع جانا لے جاتا ہوا ہدایہ ہوا اور شامی ہوا رکھنے کے لئے فضل لنا ربکا دعا بڑا زمان لپایا رب پننا دتشی لپایا فضل لنا ربکا یخرج لنا مما تنبت الارض مما من بعضیا باغ سے مراد من بقلها بقل ہر ہر سورت کی توئی چاہت تن نظری او عام طور پر جو پڑے سی خلق عادت سے پوری سبزیاں سے مراد یوگو رکھا جرا دا سجرا اگوی کیا دا تن لے پٹا مضبوط رکھا ونا آدھا آدم علیہ السلام و سلام کو فراغ پوست کی اللہ ونا فکر کرے سوک کی ہوئی غنم دے سوک کی تشہر شجرا ہوئی دے تاری والا شکر غنم باندی اطلاق نکی گی فغا فما حدو لے لی چدا دیت معلومات مشکر صحیح خبر ادا دا مفتی محمد شفیع رحمت اللہ علیہ دو مفترین و دو فہا و دو علماء و فحوالان کر کردی چی اب ہیو ما اب ہمہ اللہ وہی اللہ سے مبہم پر اندہا کرتے ہیں کہ اللہ مبہم پر ہے اللہ سے کم سے خودلے ہیں لیکن تو صرف آگے کی اقوال نہ کہے کہ پلنیوے دی چی غنم دے پلنیوے دی چی پلانے چی ہے سو کوئی چی انجیر دے سو کوئی چی پلانے چی ہے یہ چی شہم نشتا کہ اللہ نے لے خودلے میں سو بے وفائی اللہ کی رسول کا ہونے والا چی سے وفائی نہ سو بے وفائی نبقل شنر روپی جمتانا سٹا نلے لے اور خلق عادتن کری سبزے اور سادونا اور جتنے اسباب اور خلاق دیکھو لے دا بقل شامل قصہ احا عام تو ذکر دور نرس کو خاص ذکر کریں لیکن چھ بقل کے قصہ شامل ہے فرق سے خاص ذکر کرو قصہ بدرنگ اور قریب وارد ہوتا ہوں توری تیز نہ کنا زمین کو خطور کو توری ہو بدرنگ اور قریب وارد ہوتا کسا گئے ذکر بہتر جمعہ کی من بدرنگ اور قریب وارد ہوتا ذکر کرتا ہوں وقومی ہا درے اقوال کی تو پر تو ہوئی کہ جو گردہ تو ہوئی کہ غنم دی تو ہوئی کہ جو رو دنوں کا ہوئی خوراجی حقا والاری چی ہوئی تو ہوئی زکر چی آبوی کسی خوستی جی صاحب دیانی میں غلط تو تبدیل ہے آبوی خوستی صاحب دیانی میں مم ماں کنو میں تو الارضو میں باق لے گا شنگ آیا سبزی خوستی وار نو غنم سبزی نرا اور بلا خبر ادا ہے دلوشکی پاہلو باق کی لکلی چیو کرت دا کرا گلے لے چی وصولو میں با سو میں لیکی کیوں کی طرح اور خیر آپ کو منزل عدد تفصیل کی اور بلدہ کی ادنا ادنا یہ لے پیغمبر و سوالی کے ساتھ تو ادنا کی غوارے اعلا پر اندے نو غنم ادنا کی در نرے غنم پاشرت شہر نو لہذا دے دے کہ غنم در کا مراد لے عادت طور کی سنت ازال کا شامل ہے بصل پیاز توئی
دا خبر قدی باندې دلیل دا چې بنی اسرائیل تا اوجا او بیا حلال زمن قومت کے دیکھ کے اختلاف کیا اگر سے ہوتا تھا بنی اور بیل بنی اسرائیل کا دا حلال قدی قومت کے اختلاف ہے بعض اہل علم ہوئی کہ بغیر دا پخورنا کچا خورا کی من ہے دیر اہل علم داوی چنا دا منع صرف نبی کو احساس ہوا اگر اجازت نہ اٹھا رہا پڑے اور دیو مت پارا منع کا خود مانز ٹیم تھا کہ کل جمع کروں گی گڑ چل مجموعی لوں گی نقدے ٹائم کے منع اسے عام طور پر ہمیں فراک جائے دینی طور پر بڑھو اس قول کو اور کلا کی ہوئے ساتھو یا موسیٰ اے موسیٰ لن اقبرا ہچرے سبب نکو منگا علا تعالی واحدین پیو کتن پارات باندی فدر لنا نرواو پارا سبن دفارا ربکا دفل ربنا یو خرد لنا کی روبت جملا مما آہا تی زنونا تم بے تر آدھو چرا تو قویز مکا من بطل ہاتھ سب زیدر آگینا وقصہ احاو بادرنگ و تورو داگینا وقول احاو دروگی داگینا وعدت احاو دزال داگینا وبصر احاو بیانو داگینا چرتا بجلانو برا و ترنجبینو برا و چرتا ہوگی و بیانو برا و بس خدا پاک چیزیں پیدا کری ناشنا خلق ہو قال اتستبدلون الذي هو ادنى بالذي هو خير حمزه استفهام توجيه دبار ابن كثير وي سقط قرانا فمطابق استبدال باندې دوی چې دا په بدل سره جبینو او بدران په بدل کې دال او صاد او سبزيان کوکي زورانا ورته ویل الله اتستبدلون هو الانسان السلام اتستبدلون ایا غواړی تاسو الذي حقیر هو ادنا کے حقلان دے بالذي کو بدل رہا تصیر کی ہوا خیر کیا راڈے بھر رہے ور اللہ پر نگانو تو وفو کو تو بٹے رو اور سنجبینوں کو مقابل کی دار و ساتھ و کیا دان بھاڑے لیون کو پتے کنا ابن کثیر وہی کی توبیس دے رکھا کہ معاقیت کرے دا دلیل دے پتے سبرا چیزی دا سوال دا گناہ کرا نجائز سوال ہم برا گناہ ہے اللہ نے لوئی ذات تے اپنا چکلا ہم دعا بارے عدد سربے بارے بیا دفع دعا جانے بنا بارے یو صلقہ لکن چیو سرابی دعا بکتا ویچی یا اللہ مالا تے جنت پرمین کی تک پر کی نمانے راکے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمنا اوپر ہے جاتی نسوار ہے نسوار با ہم دا عدد پشانا عدد با بلوزی نظر ساتے لوئی ساتے لکا دنیا کی عام سڑے زعام سڑے ما پمکیون چیو سڑے سبری گئینو پورا خیال ساتی پورا سڑکی یریگی گبراہت و باندے را گلے زکا عدب کوی عدب عدب دو جنا زمان اصطاو دبل پمکیون چی خبر کئی دے خیال سڑے مجھے دلوی اللہ پمکی بیادبا بگے گی بیادبا سوالینا کئے بیا دبا وے نا گانے کا ایمرا کو دیر زیادہ بڑا خبر را نا روانا روانا کوئی خشے دل اللہ کر کرے وے بیا وے کی نشاندو صاحب نے پکار دی وہ دینا ہمیں بیسی طبیعت خراب شو اللہ رہے سر گئے ابن کثیر ہوئی چیزا طلب پتاو دا دیر سو پکا بورو دا روی وقت بیسی مڑا پتاو دی شو بخن پن نکے پوئی مار پتاو دا دیر سو پکا بورو اس بھی تو اللہ کا حکم کچھ خوش ہے
امام کا کبیرا رحمت اللہ علیہ فرمائی کی دارام اور تاجید جو تصدیق دبا ہے لکھا ہے فرمائی کی پشا اس بھی تو خوش ہے لکھا ہے فرمائی کی دارام سپت نظر کر رہا ہے کہ جنہیں دوی سوال مار کیا تو دوی دکتا دو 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 اللہ کا فرمائی کی حبی تو امام کا کبیرا رحمت اللہ تاجید جو تصدیق دبا ہے دا دوی دبا کا دعویٰ کا سوزی دے اس بھی تم میں سارا کچھ ہے جو خاصا ترمیم دے یہ نہیں وہ غیر معاہد خاصا کچھ ہے کم سے ہر وہ اللہ کا تفاہ بعد ایک قرآت و قرآت لگے بغیر ترمیمنا نمرات سے رہتا ہے کہ دفعہ اور وانا نکر کا کچھ ہے دفعہ اور وانا نکر دی دینا جائے کہ لاس تو مفتیرین کو میں سے جوڑ کر رہے بعد مفتیرین میں کی میدان ملتی ہی نہ بنی اسرائیل واپس بھی سر کر چلے گی اور بات ہوئی کہ نہ واپس نبی کے لیے داؤد علیہ السلام زمانہ کی بیا واپس چلے ڈاپر ہے فإن لكم ما سألتم إن تحبطوا فإن لكم ما سألتم كلا كتاب يوشع لا أرسل سمينا في كم وقتين أبا صاحب يا أخو زمن داريان كاوي وجم مين بيرا وختان تو یہ جو چلے نہ چلے تھا لمدا دیکھ رہا نبی تو بندہ ہوئی کہ جو شہر خار کار دلی او ذلت بدر باندھی تو لوگا لے گیا ہے پارے نہ کرو کچھ ہے تا تو با کسب اور دل جائے ترا پارا مل جائے گی اور مقبلہ اس کو کسب نہ کرے پڑے بدر باندھ میرا ماجی او کوئی بدل رہا ہے کسی کی پیازان اسی سپرے پہ کسی نور کوئی نور بندر کی پتہ نہیں لے دیکھ کی بس خاص ہے وَظُرِبَتْ عَلَيْهِ مُنْزِلَّا پتھر عبارت سے پتھر یعنی یہ خاص طلاب سے ہے سبا زمین جاری شروع کے دین کا بہت توجہ سمجھی دنیا کا بہت توجہ زیادہ سے مدہ سے لگ لے گا چکلا دے انسان توجہ دین طرف سکم جی اور دنیا کو کرنے کے لئے گیا جی دو لوگ دنیا کرنا لیکن ہم مسلمان کا ہوا ہے ترجمہ سے نکار ہے یہ جو اسکار ہے بس کیر کو ارون ہے دا زلدت ہے کلا کتب دنیا کار کی دمرہ مطلوب سے چیداللہ کار کا نگر نوزگارے گی ندا زلدت ہے اللہ فرمائی وزور پتا ہے ہی مزلدت ہو زلدت کو پتا تو بانی را سبور سی در بانی جو کو بزور سی نو یہ اوقات کو پوچھے آنے کی بتا تو پس دنہ کر زمندہ یا نبکر دین کا دو اگزار میں رہتا ہوں جو کا مکمل کی ندا دلتا زیدت و دوان کنت سبب ہو کر دی دلتا مفسیری نوٹی کے سبب ہی دی چیرہ یہود باندے زیدت و مکنت اخو زیدین نری اخو مسکنان نری اخو فقیران نری ندا مستحف تو جہاد چاہے بھی دی چیدہ کوئی نظام سرمایہ دارانا نظام دے یو سو پسان کو سکا و ناسمین دیو اور سو پسیران دی سو کوئی کی داتی زرین دی سو کوئی کی حکومت کو دارا ہوا سکر دی دا سو کوئی زرین دی دیا داری تو کیا من رکھو چیارا آقا دوی حکومت دا سو خود مختار حکومت لے بس تاگر ایکی ملہون منت سے کلم چھو گاڑی بے بزرزی میں نت تو حکومت ملے دا سے زلالت سے ہو آقا سے زلالت سے دیکھ کے مفسرین اڈیر اکوار خطول خبر مفسرین پر خلا و شد خلق کی جوئی خلق کی زمان سے مطلب شکمہ حضرہ لگے دلے گا اصول اللہ پر ترین خبر دار شکمہ ابو حجان لکھ لے گا آدھو لیلی دی کتاب و ترکیب دا معجوزے سرا قرآن خبر ورکی درسلیم کی وقت چدا سے وقت پر یہودو باندے رازی جدے اسلام پر نبی و زاد و سجید دا ټول نه دا چې یو بار په شریه دا د نور په شریه نو کې چیرې روز د لیږ دی موږ دا نو په تاسو په شریه نو کې د کریډیټ څو پیدا کیږي چې دغه څه په سره نه دی امریکان دا ټول ګلام تمام ټیکنالوژي او تمام ساينسونه او تمام د دوایانو په کریان او چې څه په دنیا کې کیږي دا په یوهو په خاړې باندې کیږي برتانیا هم دا ټول ګلام نو هغه توجیهات چې هغه کم بعضې دي چې داسې دلیل دي او هغسې دلیل دي په هر صورت من د هغې نه انکار نه کوو بالکل دلیل دي چې ایمان په چا کې نهوي هغه وي دلیل خو دې لږ کې خبره دا ده چې په دې اعتبار سره اوس په لحاظ
اوی داد نکر نو داد قرآن موجزه دا برادون کی وقت حال و خبر ورکنی چی داد وقت برازی چی دوی بانده با مسلمان بالید چی ولاد و زدید چی لکسان چی حدید کی رازی چی گفه گفه اوانه بود اوازون کهی که جواب پاس داد دا ناس دا وقتی اللہ برا سے وقت آگا مجھے لنگو ایمان زمینداری کی دا سبب دے دا بے توجہ ہے دن نہ کرے بخاری شریف کی دا امو ابو امامہ باہدی رضی اللہ تعالیٰ عنہ نے روایت کیا ویچی ابو امامہ باہدی رضی اللہ تعالیٰ عنہ وہی عورت کو دے رہا ہوں نو دا زمینداری سامانی مجھے دے جب پارا شیخ الغبر مرد شیخ بیدی در رخ مطالب نجکل ایلوی ویلی چی مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنایو جدی چی دا سمان رچا پوتا داخل چی اگر آبا پوتا زندر داخل ہے امام بخاری احمد مطالب دا حدیث نکل کرے خود مقصد دا بیان کرے چی دا تا ابو سمندارا مبارک دے کم زمینداران کی جہاد نکے اور جو عباداتوں اور جو دین دپارے کا انتبال نشتا بس چی پتی کا لائے چی پتی کے دے دے چی کلتے ہو گا نگدارا زمینداران دپارا دکا حدیث دے چی جابو کو صدا اللہ کی لیت میں نگا بھائی اور اللہ دے کہ میں اپنی شہباب کی موجودہ دور کی پور زمینداران نگا چی دیوں کر رہی اللہ دے زمیندار کر رہے چی زمینداران کی جہاد میں لگی سوال کر رہی دا زمیندار دې دې له چارې د مانځو وخت راځي د څنګه راځي په ځان راځي او په کپڑے بدلي او ګټه دې ما عبادت کولو بیا پټې دې نه نو دا چې څه ذلت ده چې تا چې الله پاک په دنیا کې قضا ورکړي نو دا هم یو سزا ده دا هم یو ذلت ده انا چې دین پکې نه کم زمیندار چې دین دې دا د پاره دا ذلت نه ده ذکر چې رسول الله صلی الله علیه وسلم باندې لري چې زراعت د پاره خلق له ترغیب مو ورکړی دی تاسو زراعت کوي نو بیا به حدیث سره خطر راوړي نو ځکه به موږ دا وایو چې مراد ته نه هغه زمینداران چې کوم دین ته توجه کوي یعنی څوک یعنی منګا څوک منګا ته په کوم دین ته توجه کوي یقین وکړي دا واجب دی نه غاری یقین کا کہ ترون ترون تمام اور عالم اور شاہ کا خط لدی کہ پدر کی وہ تصدیق ہوئی دا دین کرے دا خبر ہوئی دا ناکام خبر وضعوا بغرب تاکید پا کہ باو انا رجعون یعنی کہ راوت دے دا دا حالت کی کہ مرغے وا دوی سرا غضب دا نادی کرما گرے انقلاب اور بندہ کر رہا ہے کہ غضب کا نام کر رہا ہے یا باپ مانا کی تحقق حق دار کی دنیا غضب دار کا دا یہ وضو نہ تھا دو یہ وضو کی کلا بنی کر رہا ہے دا انا کرے مجنو تو کرا ہے کر اور ادنان یہ مجنے رہو کر اور پھر تو تکبر کو رہو نہ نا باندھے غضب آ رہا ہے حق دار کی غضب دار کا بے غضب نہ مرا تھا اپ بنا گانے ہاتھ کی بدول میں چکم پتی کا وقت وہ کھڑا کر دی مست بے وقوف کس ما کس ما کا بنا لا کے نہ کوئی کلا دعا کا کلا بڑا عذاب نہ دین اپ آج ابن تو مرا لگا کے خلافت کی ارضی دسم کے خلافت کے علاوہ اور کبھی کے انبیاء اصل کلے کی نقلے شروع کے اللہ انبیاء کی بنکل بنی اسماعیل کے نبی رولے گلو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے غضب من اللہ نسبت اللہ توجہ کی غروان کا اشارہ کہ لوگ جو عذاب نہ اور دین کا معلوم ہے کہ یہ ایت نہ شپ دنیا کے لوگ معاون مغضوب علیہ قوم یہودیان جیسے بھی مغضوب علیہ قال نوے المقام السلام اتستبدلون ایا واڑے تاسو الذي حقيق هو ادنى يا عالم بالذي بدل حقيق هو خير يا قادر هو رہے نقيه بي تو کچھ شے میں کرم لو آتا فإن لكم يقينا تعالى فهذا قال ما
عمل و کردار یوگان ما چې دې صحیح غنډا لا دوست نه دی را صحیح بس لا دشمن دانا لا چې تد لو خل پاولا دې تد سارانا ولا دې تد لیا ولا دې تد مستی ته بچے تد مولې ته بچے تد صحیح دې تم یا ہے تب لا ہے تد پیریا لا تر را خبره نشتا نو دانا کټ اشاره لای دې مراد تر دې لس کو غضب الهی ويقتلون النبيين او قتل ولدي وجد پیغمبران اولید الله حضور کی چکم قصور واحد ہے چمارا داسے نہ کارا فلک اوچی دا لائے اپنے نمانا بیا تکلا انسانا ہوں کہ لوئی مخلوق ہم بیا ہے بیا دا اوی پشان کے چکم مستاتی کولا دے ادا ذکر رہا جو ایت قرون النبیین او وجد انبیاء کرام بغیر الحق کے بغیر تو جرم کرنا سمع یو سڑی کا بنا کرے گا محسن ہے وعدے دو سر نوحار جن کی بھی قتل ہو رہے یو سڑی کا قتل کرے گا نوحار کے ساتھ کی یو سڑی کا کفر ہو مستق شہر ہے ہم قتل ہو رہے کی بھی اسلام کی تو بجرو خبر بڑھا ہمیں مرد ہے دینا انبیاء پاک کی انبیاء خدر سے نمعصوم کی نہ اللہ فرمائی کہ وہ بغیر جو جرم شرعی نہ اس جرم شرعی نہ ہو انسان ہم نے لگی جاؤ گئی خود یا جرم مجرد ذالک بما عصوا وکانوا یعتدون